بہترین سنت عملی سور و نکاح مخلوق محرم ماہ نہ کنت۔ محرم ماہ گوشی سور شر نہیں، چیا؟ گوشی بی فاطمہ پرسی گے۔ محرم ماہ را یعنی ایشاں انچو کتا کہ سور تک گوشی مکنت۔ من تو انگا الحمدللہ اے چیز نیست، دگہ جاگہ برو، جنین وتی سہراں کشاں، وتی ہما جنوزامی گد گورا کناں، مرد و جن جدا باں، اے روچانی توکا کہ مئے جاگہ نباں۔ اور چی چی اعمال کنن، تو حیران ہے کہ ایشاں چون انت۔ سمجھتے نا؟ یعنی اسلام آ چیزا نگوشی، آ چیز کہ اسلام نگوشتا، وسرا وت وتی سرا جوڑینتگن۔ تو برحال اللہ وت معاف بکنت، برحال سیاہیں جنڈا و سیاہیں گد و نوحہ و ماتم و تعزیہ و تابوت و گروگ و کوکار و وترا بجن و بپروش و ذوالجناح بیار و شہادت سوگ منائن و، سمجھتے نا؟ تو ای یعنی سب کچھ وتی توکا ایشاں موجود کتا۔ حالانکہ محرم ہما بابرکتیں ماہ ہے کہ اللہ ای کائنات تخلیق ہمیں ماہ توکا کت۔ آدم پیدا کو ماہ توکا۔ آدم را توفیق ہمیں ماہ توکا توبہ رسد۔ آدم را خلافت رسد۔ انی جاعل فی الارض خلیفہ، اللہ پاک فرمانی من ترا خلیفہ بنائیں۔ اے تاج ای سرا دیگ بوت۔ حضرت ادریس درجات بلند بوتاں۔ نوح علیہ السلام لانچ جودی کوہ سرا شت و ہمودا ننگر انداز بوت، ہمودا ایر کپتنت۔ اور ہمیں پیما ابراہیم علیہ السلام را مقام خلیلیت رسد، یوسف چہ جیلا رہا بوت، یونس چہ ماہی لاپا چہ آرا نجات ملت، فرعون دریا غرق بوت، موسیٰ را فتح بوت۔ یعنی تو انداز بجن زمین سرا اولی اور یعنی کہ چیوشتی محرم ماہ بوت۔ اولی اور زمین سرا محرم ماہ توکا بوت۔ اور بی بی خدیجہ گما اللہ رسول نکاح محرم ماہ بوت۔ اور ہمیں پیما عیسیٰ آسمانا چست کنگ بوت ہمیں محرم ماہ۔ یہاں تک کہ شہادت حسین کے شہادت بلائیں رتبہ ہمیں ماہ۔ تو ای ماہ بلائیں خوبیانی ماہ۔ موسیٰ سرا تورات نازل بوت، سلیمان را بادشاہت ملت، ایوب چہ بیماری نجات حاصل کو، عیسیٰ علیہ السلام پیدائش بوت، چونیں بلائیں ماہی۔ لیکن گوشی ای ماہ توکا نکاح نہ کنے۔ یعنی برکتانا، ہما برکت جو ترا مل لگی آ ختم۔ باسی جی، ما و سورا وتی مطلب گانا بجانا کنا، گڑا مطلب اشیں کہ ہمیں واسطہ نکاح ما نہ کنا۔ گڑا زانا کجام ماہ گانا جائز ہے؟ کجا شریعت لکھتا کہ فلان ماہ توکا تو گانا بجا؟ رمضان وڑی بابرکتیں ماہ مخلوق سور کنا، گانا بجانا، مردمانی واب حرام، ہمسایگانی واب حرام۔ حالانکہ چونیں بلائیں ماہی، اودا خیال نہ کن، بس محرم ماہ خیال ہے۔ امام حسین میں چشم و چراغ ہیں، میں سردار ہیں، میں واجہ ہیں۔ ما مطلب اشیں کہ آئی احترام کنوکاں، لیکن شریعت تا کدی نہ گوشتہ ای چیزانا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی وفاتیا چی 50 سال بعد ای واقعات کا، گڑا 50 سال تک مردم سور نہ کتا۔ رندا نو سور بندش کجا چیت؟ دگہ نوکیں آیت یت، نوکیں حدیث یت۔ تو عزیزاں، ای نہیں کہ من تو ای فتنہ توکا مبتلا بباں۔ واللہ محرم ماہ سور کنت، اللہ شمارا اشی انچی برکتی داں کہ آ گپ نبی۔ وتی سوراں بدار محرم ماہ بکنت۔ چوشیں بابرکتیں ماہ محرم، اگاں ترا سور کنگی نہ کنے کہ بلی محرم رو، بلی دہیں روچ رواں، اے چونیں گپے؟ بابرکتیں روچ و ہمیش انت، خوبی والا روچ و ہمیش انت۔ تو بہرحال ای چیزانی توکا کموکی بایدے من تو بسمجھاں۔ اسلام آنے کہ شیعہ من ترا پیش داشتا، اسلام ہما کہ محمد رسول اللہ پیش داشتا۔ قرآن گوشی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ مرچی من شمئے دین مکمل کو، انعام مکمل کو، نعمت مکمل کو، من راضی بوتن چر شما کہ اسلام شمئے دین انت۔ گڑا ای گپ وا اللہ رسول صلی اللہ علیہ وسلم زندگی 63می سال توکا، سمجھتے ہیں نا؟ 63می سال توکا یات نازل بوت۔ پدا واجہ وفات بوتا، 50 سال بعد حضرت حسین کربلا کا دردناک شہادت بوت۔ اینو شریعت توکا توڑی دگہ ای گپے توکا یعنی کہ دگہ چینجنگ یت کت۔ زانا چی شریعت انچی چیزی کہ ہر کسی ہر چیز بی بی، مثلاً تو شریعت توکا چینجنگ کت کنے سوال پیدا نہ بیت۔ چو گڑا سید الشہداء حضرت حمزہ شہید بو، گڑا چی سور نہ کنے؟ آئی باری تو سور کنے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جندے وت ربیع الاول ماہ وفات بو، آ ماہ تو سور کنے۔ بلائیں بلائیں جیدیں صحابہ وفات بوتگاں، بلائیں بلائیں نبی مختلف ماہ تو وفات تا، درساں تو سور کنے۔ صرف حضرت حسین باری اکشی ما سور نہ کی۔ سمجھتے نا؟ یعنی عجیب۔ ہما ماہ کہ حضرت علی شہید بو، سور بکن۔ حضرت حسینی شہیدی سور مکن۔ تو اے مئے گو شمے سرا سمجھتے نا، دگہ ڈنی چیزیں مسلط بوتا۔ خدا را اسلام توکا ڈنی چیز میارے۔ خدا را کہ اللہ را سک ناپسندیں چیز۔ بالکل محرم سور بکنت، 100% بکنت۔ کسی گوشی من نہ کہ ہاں تر سور کنگی نہیں، انو تو تیار نہ، تئی سرا واجب فرض و نہیں۔ کدی بھی سور بکن، لیکن اگر کنگی ہے، پمی واسطہ سور آرا داشتا، گاڑی آرا پمی واسطہ سوچ بند کتا کہ صبر کنے بلی روچ ری چونی گپ۔ تو ایو گپ ہی نہیں نا۔ تو بہرحال عزیزان گرامی، ما شما بایدیں وتی دین سمجھے کوشش بکنن، وتی دینا بفہمن۔ اللہ پاک فرمانی، "واذکروا نعمت اللہ علیکم"۔ چون بلائیں نعمتی دین من شما را داتا، چون بلائیں نعمتی۔ "اذ کنتم اعداء فالف بین قلوبکم"۔ شما زمانہ جاہلیت کہ دومی دشمن تے، چون من شما دل یک کو، "فاصبحتم بنعمتہ اخوانا"، مرچی شما درو برات ات۔ انچو برات کہ ٹہتگے شما، یکی دومی واسطہ محبت شمے۔ تو اللہ پاک فرمانی، "والف بین قلوبہم"، یہ اللہ کہ شمے دلان توکا محبت مان کو، ورنہ بلائیں چچو زمانہ تک صد صد سال شنی جنگ چلے تگن، لیکن اللہ شمے توکا محبت مان کو، کئی برکتا؟ ہمیں دین و اسلام ہے، ہمیں قرآن و حدیث ہے، ہمیں محمد رسول اللہ برکت۔ نو محمد رسول اللہ اگر مطلب شی کہ میگ شمے درمیان موجود نہیں، بلے واجہ قرآن آورتگیں، واجہ حدیث و موجود ہیں۔ پرچہ من تو محمد رسول اللہ گپاں وتی توکا ہمیں وڑ محسوس نہ کناں جیسے کہ واجہ مئے درمیان حیات انت؟ پرچہ آخر ما چون نہ کناں؟ تو مئے گو شمئے توکا ضروری انت کہ ما بزاناں کہ مئے ای دین کدی بھی پہ مطلب اشی کہ ڈم بوگ واسطہ، کمزور بوگ واسطہ، ختم بوگ واسطہ، خلاص بوگ واسطہ نیتکا۔ ای دین ہمیشہ انشاءاللہ طاقت والا، قوت والا، اعلیٰ بیت۔ تو اعلیٰ ہما ٹیم بی کہ تو عمل کنے آئی سرا۔ تو اللہ پاک فرمانی،